بابا هاڻ ته جي بک لڳي آهي. اي ابا ڇا ڪريون بک ته مون کي به لڳي آ پر ماڻهي جو اهو روز روز جو ڏچر به وڃي ڪونه ٿو يا روز نانهي جي نانهي ويٺي آ. ابا هاڻ هيئن ڪر جي تون وڃ بازار مان ڪجهه وٺي اچ ته کائون. واهه ڙي واهه، مهيني ۾ ڏينهن 50 رپيا خرچي بازار مان ٺٺي مان وٺي اچان. هاڻ ڀيڻا هڪڙا اڳ ۾ ڀينگا وري مٿان اهو آڳو به اچي پيو ابا مري وياسين. السلام عليڪم. وعليڪم سلام وعليڪم سلام. پٽ ماڻهي ته هونء به نانهي جي نه وئي آ. هاڻ تون اٿي ڪو چاچي ڏانهن ڪو سامان جو بندوبست ڪر يا ڪو بوتل ٻوتل اٿي پٽ اٿي. مون وٽ ڪهڙا نوٽ آهن ٻڌايو ۾ به سهي پوء به ڪنهن ڪنهن. اي ابا ڪو مسئلو ڪونهي آهي پئسا ته هونء به ماڻهي وٽ پيا آهن چاچي کان وٺي وڃ پوء ماڻهي ايندي پوء وٺي ڏئي ڇڏنداسين. ادا هاڻ تون هيئن ڪر جي ٻه ٽي رپيا هن کي ڏي پوء جيئن ئي منهنجي گهر واري پڄندي نه ته توکي پئسا واپس ڏئي ڇڏنداسين. ها پئسا اسان جا جام پيا آهن توکي ڏئي ڇڏنداسين. ادا ڀلا ٻيا حال ٺيڪ آهن خوش ويٺو آهين؟ دعائون الله جا ڪرم لڳا پيا. بس يار اچي ئي ڪون هيڏا. يار ڇا ڪريون واندا ئي ڪون ٿا ٿيون ڪم دنيا جا خفا. بس بابا الله خير ڪري هڪڙو ته مھانگائي زور ٿي وئي نڪرڻ به ڏاڍو مشڪل آهي ۽ گهر جا خرچ به توکي خبر آهي هينئر. حالت بابا هر شيء مھانگي. تون منهنجو ڀاء ويٺو آهين. هينئر هڪڙو ڪو مهمان اچي ٿو ڏاڍو رنج ٿا ٿيون ڏاڍو ڏاڍو رنج ٿا ٿيون. منهنجي اچڻ تي رنج ڪونه ٿئي نه مڙئي هڪڙو ٿيندو آهي نه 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 اها ڳالهه قسم ڀلي دل ۾ متان ڪرين تون منهنجو ڀاء آهين ڀاء ڀاء سمجهي تڏهن نه آيو انهيء سان تون ڀلي روز ايندو ڪو مسئلو ڪونهي. صبر ڪر هر شيء ۾ ملاوٽ ٿي وئي ابا ويندي دوا نه سڌي هن جي چيڪ ڪري پوء توکي ڏيندس. Oh no. هڪڙو هڪڙو منٽ ابا وٺ مون کي به ٿوري ڦڪي لڳي آ. هئي ته صحيح پر مون کي ٿوري ڦٽي لڳي. پٽ هيء بوتل وڃي فرج ۾ رکي اچ. مون کي صحيح لڳي ڪونه ٿي. ائين ڪر هيڏانهن اچ تون وڃي. چاچي لاء چانهه ٺاهي کڻي اچ. شاباس گهمائج گهمائج. اڙي ڇورا توکي موڪليم چانهه لاء تون وري ڇليون ٻانهون لوڏي ٿي ڀڳوئين. مون وٽ پئسا ئي ڪونهي گهر نه کنڊ نه کير امان به ڪونهي آئون ڪٿان آڻيان. اي ڏاڙهيء سان مڙس اچي ٿيو ئي اڃا عقل ذرو به ڪونهني. ها ادا هن کي پئسا ڏي پوء پئسا توکي وري ڏئي ڇڏينداسين بس رڳو سڀ سڌو وري پڄي توکي ڳڻي ڳڻي پئسا ڏئي ڇڏينداسين. پئسا ڏجو سهي مون کي. نه نه پئسا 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 توکي ڏئي ڇڏينداسين بابا تون کٽ ڪونه ڪر. اڙي نڀاڳيا وري مٺي چانهه اچي کڻي ڀڳو ائين. اڙي چنچا توکي خبر به آهي ته چاچو شگر جو مريض آ پوء به مٺي چانهه اچي کڻي ڀڳو ائين. اچي وٺ هلي رک هل هل. نه هيء هيء پي ويندس مٺي پي ويندس پي. اي بابا مرندي شگر جو مريض اڙي ڇڙا چر تان هل. بوتل جو ۽ چانهه جو جڳاڙ ٿي ويو. هاڻ ماني جو ٿي وڃي مزو اچي وڃي رهيو. بابا چاچا کي چانهه به پياري سي بوتل به پياري سي. هاڻ ته الاهي ٽيم ٿي ويو بک لڳي هوندي هاڻ ته ماني کارايونس. اڙي واجهي ڳالهه ڪئي ابا. هاڻي جيڪر ڇيلو ڪهڙي هوٽل تي هوندو؟ تون وڃي اتان ڇيلي جو اڌ ڪلو وٺي اچ ته چاچي کي ماني به کارائين. ها بابا ها. ها شاباس. ابا ٻيو ليو. جي ڪهڙي ڦتي آ هن ڀينگن وٽ آيس.